السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار القرآن طرفا چی ساتھی سوال کہ مئے نیمگا ذگریانی یک قبرستان استیں، ہمے قبرستان چیزی حصہ سرا مسلماناں قبضہ کتا اور ہمے گپا جنگاں کہ ذگریانی زمین سرا مسلمانانی قبضہ کنگ جائز ہیں۔ تو آیا اسلام توکا، شریعت توکا، دین توکا اے عمل جائز ہیں یا نہ؟ تو منی عزیز بچار، کوئی بھی شخصی بہ بی یا جماعتی بہ بی، آہانی جائزیں مال و جائزیں زمین سرا کوئی بھی مسلمان قبضہ بکاں تو ای عمل ناجائز انت۔ لہذا ذگریانی قبرستان سرا اشاں ناجائز قبضہ کتا۔ بایدیں کہ اللہ خوف، اللہ ترس ای وتی دیما بیارنت اور کسی جائزیں مال سرا ناجائز قبضہ مکننت۔ ورنہ حدیث توکا کیت ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، اگر تو یکی زمین سرا ظالمانہ قبضہ بکنے تو ای زمین ہفت زمین تک تئی قیامت تک گورا دیگ بیت۔ تو بہرحال ای کوئی جواز وجہ نہ انت کہ یکی جائزیں زمین سرا، یکی ذاتی چیز سرا ظالمانہ قبضہ مردم بکنت۔ ای بایدیں اللہ چی بترسنت اور وتی ظالمانہ قبضہ یعنی کہ ترک بکننت اور آنی زمین آنی حوالہ بکننت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی سوال جواب چی مطمئن بیت۔